أرست زينام أبا كلن كللات سرعة مفلاي تساتفتن مرز أجندان كم بسرعة كوميشن هجراوزة إثيوبيا أفريقيا جزاوي من مقدار كتما عدوى أبزي بجت عمت حتى كتما بالعلي 500 مليون بر بجت بروجكت لمعات كم زكايد قريب كابزينا وطعي أمريكا عبد العلي عبد سوريا زركب مقصن عصوار كينات إيران متكعات كم زفتمت قريبهم سلام طعنا بالله كبرات ملكتنا معد زينا جميل له مزيناتات أنا برهان في الصحية فلما كن حصرت زيناتات ناخن كبل مكتل قدماي منستر قدات وصانا يتدمق مكونن اب ماخل محبحب ارغاويانن حمات امرون مقدونيا عدت اساليطم ايتدمق ببرك عالم نمبل 33 اب اثيوبيا دما نمبل 32 غزه زخبزلو معات ارغاويان مخنيات بمغباريوم نتعدت أصاليتهم كبل قلقالو زينا إثيوبيا صابتيبهم اتعلت مسل أرقاويان مخبار تولد مسقار زبل مري حساب زلو كم زخاناون تقليس اللهم حبرات عرب إميرس نهنسات مأخل أرقاويان دقف كم تقبر قليسام منستر دكانستيون محبراو قداين دكتور إرغوغي تسفاي مس أمباسادر حبرات عرب إميريتس أب إثيوبيا محمد سالم آل راشيد زاتين اللوام دكتور إرغوغي تسفاي نأرغاويان قلقالوت حكمنا اتوتن كل مداي قلقالوتن مهاب زخل مأخل مهناز يسرح كمزلو نتو أمباسادر تزاريبا درجو زحلو مأخل أرغاويان مهناز سرعة ديزاين تزازيمو تقباراوي من قصغاز كم ستجمرون حبيرانيان بمسارة زي حبرات عرب إميريتس نهنسات ماخل أرقاويان دقف كم تقبر أمباسادر حبرات عرب إميريتس أب إثيوبيا محمد سالم آل راشيدي قليصهم زلاق السلام نممس علمو سرت هنسات حقر بزبل مري حساب زته يسالت اللهم ات مدرخ زته بمنستر سلام زتسناد انتخون ممهران يونيفرسيتي اكلات ميديان يساتفوا للو اب هنصت حجر بمنغستي استسرحو سرعتي حجراوي كبرتاتن ربحاتاتن انتا يوم زبلو مصنعتاو صحف قريبوم زته يغبرلهم كمزلو تغليصوم منستر سلام ايته بنالفاندو عالم نخلنا ززامدنا حبراوي بيت حجراوي مننت كمين حنص زبل كنزاتيلو علنا يلوم توساقي أبز حلف عماوتي زهانتنا يوم ترخات حاجر انتاي وانتاون علوتاون قنتات كم زنبروم مزدر الراب كم زد اليوم تزاريبهم حقراوي كونفرنس مصنعة مرمر دحنة سايبر أب أديس أبابا يسالتلهم أبتي كونفرنس منستر سرحان كلتن مفريات كاميل وانا دايركتور محدار انفورميشن مربب دحنت سلومون سوكان كالوت مدارك تاكلاتن ترقيبهم ايتا سلومون سوكا تي كونفرنس زيغاتات بزعبا سايبر دحنت زلوم جنزابن نقحته هلنان كب مبال بمتقعتي سايبر كوازح سخيل قدات نمنكاي زعلم ايو إلمالهم نقحن زسلطنن حيل سب أبا مفرايون لعول قده كم زلوا يوم تزاريبهم أبا ساينسن تكنولوجين تأمتا جيرن زرحا يونيفرسيتاتن مدارك تأكلاتن أب تزعبا تغرت نخقبرو تساوعيد أقريبهم كقرب ጊዜ ጀምሮ ኢትዮጵያ በአንዳንድ ጉዳዮች ውይይት ያስፈልገናል የሚል ጥያቄ ስታነሳ ወረራ ሊካሄድ ይችላል የሚል ስጋት እንዳለ ይደመጣል። ለመላው ኢትዮጵያ ሕዝብና ለሀገር መከላከያ ሰራዊት
በዚሁ በተከበረ ቀን መግለጽ የምፈልገው ኢትዮጵያ በኃይልና በወረራ ማሳካት የምትፈልገው አንዳች ነገር የለም። ለጋራ ጥቅም፣ ለጋራ እድገት፣ ለጋራ ብልጽግና ሁሉም አሸናፊ በሚያደርጉ ጉዳዮች ከወንድሞቻችን ጋር ተወያይተን የጋራ ጥቅም የምናስከብር እንጂ በኃይል ፍላጎቶቻችን ለማሳካት ወንድሞቻችን ላይ ቃታ የምንሰነዝር እንዳልሆን በአጽንኦት ላረጋግጥላችሁ እወዳለሁ። ማዕድ ዜና يقصل ተመልከተና ሕዚ ድማ ብዝርዝር ናብ ዝሓዝናዮም ዜናታት ከምርሕ ኣብ ኩለን ክልላት ስራሕቲ ምፍላይ ተሳተፍትን መረፃ ኣጀንዳን ከም ዝስራሕ ኮሚሽን ሃገራዊ ዘተ ኢትዮጵያ ኣፍሊጡ እቲ ኮሚሽን ኣብ ዝሓለፈ 4 ኣዋርሕ ዘሳለጦም ስራሕቲ ተዲቡ ንቤት ምክሪ ወከልቲ ህዝቢ ሪፖርት ኣቅሪቡሎም ንፀብጻብ ሙሉ ግርማይ ናዝሬት በሪሁ ኮሚሽን ሃገራዊ ዘተ ኣብ ዝሓለፉ 4 ኣዋርሕ ዘሳለጦም ስራሕቲ ኣመልኪቱ ንቤት ምክሪ ወከልቲ ህዝቢ ሪፖርት ኣቅሪቦም እቲ ኮሚሽን ኣብ 4 ምዕራፋት ከይዲ ስርሑ ስራሕቲ ቅድመ ምድላው ብምዝዛም ስራሕቲ ምስንዳ እናካየደ ምዃኑ እውን ዋና ኮሚሽነር ፕሮፌሰር መስፍን ኣርኣያ ተዛሪቦም ኣብ ምዕራፍ ምስንዳ እውን ናይ ተሓባበርቲ ኣካላትን ምፍላይ ተሳተፍቲን ኣብ ክልላት እናሰርሐ ምዃኑ ነልዒሎም ኣብ ቀጻሊ እውን ኣጀንዳ ናይ ምትእኻብ ተግባር ከም ዝሳለጥ እቶም ዋና ኮሚሽነር ተዛሪቦም በተለያየ መንገድ አጀንዳዎች ይሰበሰባሉ ብዝተፈላለዩ መገዲ አጀንዳታት ይከቡዮም ናይ ዝኾነ አጀንዳ ንድሕሪት ኣይተርፍን ኣነኳ ከም ኮሚሽነር አጀንዳ ተሃልዩኒ ዕድል እውን ተዋሂቡኒ ኣብ ቤት ጽሕፈተይ ውሽጢ ሳንዱቕ ኣሎ አጀንዳ ኢትዮጵያ ቡልቀይ ዝመስለኒ ዝዩ እንታይ ለነቲ አጀንዳ ሒዘ ቡልቀይ ኣብቲ ሳንዱቕ ምእታዊ ይኽእል እየ ብዝተፈላለዩ ዘመናዊ ቴክኖሎጂታት አጀንዳታት ይከቡዮም በማሕበራዊ ሚድያ በጽሑፍ ናይ ምትእኽኻብ ስራሕ ተጀሚሩ እዩ ብዝተዋደደ መልክዑ እናተኣኻኸቡ ምዃኖም ሰሚዕ ኣለኹ ንኣብነት ቤተ ክርስቲያን ኦርቶዶክስ ማሕበር ጉዱኣት ኣካል ጉዳይ ደቂ ኣንስትዮ አጀንዳኦም ተኣኪቡ እዩ ኮሚሽን ሃገራዊ ዘተ ካብ ክልላት ኦሮሚያ ኣምሓራን ትግራይን ወጻኢ ኣብ ኩለን ክልላትን ምምሕዳር ከተማታትን ስራሕቲ ምፍላይ ተሳተፍትን ኣተሓባበርትን ምትግባሩ ገሊጾም የተሳታፊዎች መረጣና አጀንዳ ልየታ በክልሎች መረጻ ተሳተፍትን ምፍላይ አጀንዳን ኣብ ክልላት ምዝዛም እዩ እቲ ቀንዲ ስራሕ ኦሮሚያ ኣብ ምፍላይ እዩ ካልኦት ኣብ ከይዲ ዘለዉ እውን ኣለዉ ኣምሓራ ትግራይ ኣለዋ ቅድሚ ሰሙን ኣብ ክልል ትግራይ ነርና ምስ ርእሰ ምምሕዳር እቲ ክልል ተራኺብና ስፍሕ ዝበለ ግዜ ወሲድና ኣብ ብዙሓት ነገራት ተኣማሚና ኢና ኣብ ቀጻሊ ካቢኔኦምን ካልኦት ኣካላትን ኣብ ዘለውሉ ሓፈሻዊ ዝኾነ ከይዲ ምዕታር ግንዛበ ከህልወና እዩ ድሕረዚ ኣብ ካልኦት ክልላት እውን ብመሰረት ትልምና ናብ ስራሕ ምእታዊ እዩ ዝኸውን ኣብተን ክልላት ስራሕቲ ምፍላይ ተሳተፍትን ምክያድ እቲ ኮሚሽን ጻዕርና ገበረ ምዃኑ እውን ዋና ኮሚሽነር ፕሮፌሰር መስፍን ኣርኣያ ተዛሪቦም ኣብተን ክልላት ዘሎ ሰላም እንተተማሓይሹ ንስራሕቲ ኮሚሽን ምቹ ኩነታት ከም ዝፈጥር እውን ኣልዒሎም ኦሮሚያ ውስጥ 7 ዞኖች ላይ ተደራሽ አልነበርንም ኣብ ውሽጢ ኦሮሚያ 7 ዞባታት ተበጻሕነት ኣይነበረናን ድሓር ግና ናይ 7 ዞባታት ኣመራርሓ ረኺብና ኢና ሕዚ ዘሎ ተስፋ ንገብረሉ ብናታትኩም ሓገዝ ኣብ ዘን ከባብታት ዘሎ ሰላም ነብዝሕሸ ዝመጽእ እንተኾይኑ ንስራሕና ምቹ ኩነታት ዝፈጥር ክኸውን ተስፋ ንገብር ነዚ እውን በብእዋኑ ስለ ሰላም ንዘራረብ ኢና ኣብ ዕጥቂ ዘለዉ ወገናትና ናብ ዕጥቂ ዘእተውዎም አጀንዳታት ናብ ከይዲ ዘተ ንክመጹ ጻውዒት ክንገብር ኢና ኣብዚ ከይዲ ዝተኸበረ ቤት ምኽሪ ክሕግዘና ይብልና ተስፋ ንገብር ዓለም ለኸ ማሕበረሰብ ኮሚሽን ሃገራዊ ዘተ ምጥያሹ ሲዒቡ ምጥርጣራት እኳ እንተሃለዉ ሕዚ ግና ናብ ሓጋዛይን ተሓባባራይን ምዃን መምጽኦም እውን ፕሮፌሰር መስፍን ኣርኣያ ገሊጾም በዚ እውን ልዕሊ 13 ሚልዮን ዶላር ገንዘብ ሓገዝ ምግባሮም እውን ኣልዒሎም ኣብ ሃገርና ምዕራፍ ጎንፂ ተዓጽዩ ብምዕራፍ ዘተ ንክትካ ኮሚሽን ሃገራዊ ዘተ ብናጽነት ክሰርሕ ከም ዝግባእ ባይቶ ወከልቲ ህዝቢ ገሊጹ ኣባላት ባይቶ ወከልቲ ህዝቢ እውን ኣብ ሃገርና ዝነበሩ ጸገማት ቀጻልነት ብዘለዎ መንገዲ ምፍታሕ ወይ እውን ፍታሕ ክረኽቡ ብምግባር ናብ መገዲ ዘተ ክእተው ከም ዝግባእ እዮም ኣተሓሳሲቦም ዘለዉ ንጸብጻብ ይመር ኣደም ሙሉ ብርሃን ግርማይ
ኣብ ሃገርና ኢትዮጵያ መሰረታዊ ዝኾኑ ጉዳያት ሓበራዊ ምርዳእ ንምፍጣር ብኣዋጅ ተጣይሽን ኣብ ስራሕ ዝጸንሐ ኮሚሽን ሃገራዊ ዘተ ኢትዮጵያ ካብ ዝሓዞ ጉዳይ ዝተልዓለ መድከሚ ዝኾነ ስራሕ እናሰርሐ ምዃኑ ኣፍሊጡ ክሳብ ሕዛብ ዝሳለጦም ስራሕቲ ንመድረኽ ሃገራዊ ዘተ ምቹ ኩነታት ዝፈጥሩ ብርክት ዝበሉ ውጽኢት እናተመዝገቡ ምዃኑ ግን እቲ ኮሚሽን ንኣባላት ባይቶ ወከልቲ ህዝቢ ገሊጹ እቲ ኮሚሽን ኣብ በጀት ዓመት 2016 ዓመተ ምህረት ኣፈጻጽማ ርብዕ ዓመት ሪፖርት ኣብ ዘቕረበሉ እዋን ብኣባላት ቤት ምኽሪ ሕቶ ዝተልዓለ እንትኾን መልሲ እውን ተዋሂቡ እዩ አገሪቱ አሁን ካለችበት ነባራዊ ሁኔታ ሃገርና ሕዚ ዘላቶ ኩነታት ህዝብታቱን ካብ ዘለናሉ ኩነታት ንምውጻእ ተስፋ ከም ዝተነበረልኩም እቲ ህዝቢ ተጽቢት ብዝገብሮ ልክዕ ዓርሱም ክትርእዩ ይግባእ ዝብል ርእይቶ ኣለኒ ብመንጽር እዚ ኣብ ዝተፈላለዩ ክፋላት ሃገርና ሕቶኦም ብሓይሊ ክምለሰሎም ዝደልዩ ኣካላት ካብ ተግባሮም ተቆጢቦም መንግስቲ እውን ንሰላም ጻውዒት ብምቕራብ ምዕራፍ ጎንፂ ተዓጽዩ ምዕራፍ ዘተ ንክኽፈት ጨኪኑ ክሰርሕ ይግባእ ዝብል ርእይቶ ኣለኒ አንዳንድ ግለሰቦች ቡድኖች ወይም ደግሞ የፖለቲካ ፓርቲዎች ሓደ ውልቀ ሰባት ጉጅለ ወይ ድማ ኮሚቴ ፓርቲ ፖለቲካ ነዚ ኮሚሽን ብዝተፈላለዩ ኩነታት ክኸስዎ ይርአዩ ገለገሊኦም እዚ ኮሚሽን ኣብ ጽዕንቶ መንግስቲ ዝወደቀ ይብሉ ገለገሊኦም ድማ እቲ ኮሚሽን ነፃ ኣይኮነን ዝብል ክስ የስምዕዮም በዚ ልክዕ ንዝተኸሰሱ ክሲ እቲ ኮሚሽን እንታይ ዓይነት መልስ ኣለዎ ከ53 እንደዚህ የሚሆኑ የፖለቲካ ፓርቲዎች ውስጥ 41 ነው እንደዚህ 53 ካብ ዝኾኑ ፓርቲታት ፖለቲካ እቶም 41 ዝኾኑ ፓርቲታት ፖለቲካ መሳና ንምስራሕ ተስማሚዖም እዮም እዚ ዓብይ ዓወት ነይሩ ግና ድማ እቶም ዝተወሰኑ ፓርቲታት ፖለቲካ ኣብዚ ጉዳይ እዚ እምነት የብልናን ኣይንኣቱን ኢሎም ተሪፎም እዮም ኣብ ውሽጢ 10 ተዋርሕ ድሕሪ ብዙሕ ከይድ ግና እዞም ዝተረፉ ፓርቲታት ፖለቲካ መሳና ንምስራሕ ተስማሚዖም እዮም ኣብዚ ሕዚ እዋን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ሃገርና እናተፈጠሩ ዘለው ጎንፂ ጠጠው ክብል ንምግባር ብኮሚሽን ሃገራዊ ዘተ ብዝተወሰደ ስጉምቲ ብዝምልከት ካብ ኣባላት ቤት ምኽሪ ሕቶ ተላዒሉ እዩ በሀገራችን የሰላም ተቋማት አሉ በተለያየ ህብረተሰብ ክፍል ውስጥ ኣብ ሃገርና ትካላት ሰላም ኣለው ትካላት ሃይማኖት ትካላት ሃገር ዝተፈላለዩ ንሰላም ምስ ዝሰርሑ ኣካላት እቲ ጸገም ንክፍታሕ ዘተገርኩም ምስራሕ ኣይትኽእሉን የማነጋገር ጥረት ላይ እንገኛለን ንምዝራብ ጻዕርና ገበርና ኢና ንርከብ ኣብቲ ጎንጽ ዝተፈጠረሉ ቦታ ጎንጽ ጠጠው ንኽብል ፍትሕና ንኽረክብ ምግባር ይግባእ እዚ ዘተ ተዓዊቱ ይዝበሃል እዚ ምዃን ተኽኢሉ እዩ በኣነ ወገን እናተገበረ ዘሎ ጻዕሪ ሕዝቡን እናቐጸለ እዩ ኣፈ ጉባኤ ባይቶ ወከልቲ ህዝቢ ታገሰ ጫፎ በወገኖም ከይዲ ዘተ እቲ ዝተሓሰበ ሃገራዊ ምርድዳእ ንኸምጽእ ሁሉ እጃሙ ንኸውፊ ሓቲቶም የሚጠበቀው ነገር አጠቃላይ ይሄ ነገር ቶሎ ብሎ አንድ ነገር እቲ ትጽቢት ዝተገብረሉ ነገር ሕውት ንክኸውን ሕድሕድ ከይዲ እናራእና ሚድያን መድረኻትን ብምጥቃም ንህዝቢ እናረዳእና ትስራሕ ጽሬት ዘለዎን ውጽኢታውን ንክኸውን ክንሰርሕ ይግባእ ሃገራዊ ዘተውን ኣብ ቀጻሊ ወርሒ ለካቲት ከጀመር እዩ ተባሂሉ ተጽቢት ይግበር ኣብ ኢትዮጵያ ስርዓት ፌደራሊዝም ካብ ዝመስረት ናብዚ ዝተፈጥሩ ለውጥታትን ጉድለታትን ኣብ ዝምልከት ጉዳይ ምሁራን ፌደራሊዝምን ሕግን እንታይ ይብሉ ንብረት የተሆነ ኣብዚ ጉዳይ መልክቱ ዘዳለዎ ጸብጻብ ኣባዲ ደመቀ ድማ ከም ዝስዕብ ከቕርቦ እዩ ኣብ ስርዓት ፌደራሊዝም ኢትዮጵያ ካብ ዝተፈላለዩ ኣካላት ዝተፈላለዩ ሪቶታት እንትልዓል ይስማዕ እዩ ዓለም ለኸ ርክብን ተመራማርን ፌደራሊዝም ዝኾኑ ዶክተር ሃይለ ሱስታየ ረብሓታት ስርዓት ፌደራሊዝም ኢትዮጵያ ብኸምዚ ዝስዕብ ይሕብሩ ያልተማከለ አስተዳደርን ዘርግቷል ዘይተማእኸለ ስርዓት ምሕደራ ፈጢሩ እዩ ብዙሓት ማእኸላት ንክህሉ ገይሩ እዩ ከባቢኦም ማእኸል ገይሮም ንከልምዑን ንሃገር ኣበርክቶ ንክገብሩን እውን ኣኽኢሉ እዩ ስርዓት ፌደራሊዝም ኣብ ኢትዮጵያ ዘይተማእኸለ ምሕደራ ንክህሉ ገይሩ እዩ ኣብ ዝብል ሓሳብ ጠበቃን መማኸሪ ሕግን ኣይተ የሽዋስ ኣድማሱ ዝተፈለየ ርእይቶ ኣለዎ ይሄ የፌደራል ስርዓት እዚ ስርዓት ፌደራል ብሄር ብሄረሰባትን ህዝብታትን ቋንቋኦምን ባህሎምን ንኸማዕብሉ ዝረብሕ ዋላ እኳ እንተኾነ ብተግባር ዝተረኣየ ግና ብማእኸላይ መንግስቲ ብናይ ሓደ ብሄር ዓብላላይነት ናይ ባዕሎም ጉዳይ ዝፍጽምሉ ነይሩ ምባል ይከኣል እዩ ስርዓት ፌደራሊዝም እንትውድብ ቋንቋ ማእኸል ዝገበረ እዩ እዚ ድማ ትክክለኛ ዝኾነ ዓርሰ ምሕደራ ምጽኡ እዩ ኢልካ ምውሳድ ኣይከኣልን ስርዓት ፌደራሊዝም ኢትዮጵያ ኣብ ቋንቋ ዝተመስረተ እዩ ንዝብል ሓሳብ ድማ ኪላ ሕጊ ኣይታን ዷልን በውቀቱ ኣይቕበልዎን ጋምቤላ 5 ብሄረሰብ ይዟል
ደቡብ 56 ይዟል ጋምቤላ 5 ደቡብ 56 ኦሮሚያ ልዕሊ 4 ክልል አምሓራ ፍሉይ ዞባ ኦሮሚያን አገው ብሔረሰባትን ከም ዘለው ይፍለጥ እዩ ስለዝኾነ ዝእዩ ኢልካ ሙሳዳ ይካለን ብጂኦግራፊ እዩ ከይበሃል ድማ ኣብ መንጎ ክልላት ሰፊሕ ዝኾነ ፍልሊ ኣሎ እዩ ስለዚ ቅይጥ እንተበልናዮ እዩ ዝሓይሽ ኣብ ኢትዮጵያ ስርዓት ፌደራሊዝም ውጽኢት ኣይተመዝገበሉ ኒልካ ሙሳድ ከም ዘይካሉን ኣይታንዷለም በውቀቱ በአብነት አረዲዮም በጣም ብዙ የኢትዮጵያ አካል የሆኑ የህብረተሰብ ክፍሎች ብዙሓት ክፋላት ሕብረተሰብ ብስርዓት ፌደራሊዝም ሕጉሳት ዝኾኑ ባዕሎም ንባዕሎም ብምምሕዳር ቋንቋኦም ብምጥቃም ዝኣመሰሉ ረብሓታት ተረባሕቲ ኮይኖም እዮም ስለዚ ፈጺሙ ረብሓ የብሉን ኢለ ኣይሓስብን ኣብ ኢትዮጵያ ንስርዓት ፌደራሊዝም ዝጥዕም ጥጡሕ ባይታ ከም ዘሎ ኪላታት ዝሰማምዕሉ ጉዳይ እንትኸውን በአንጻሩ ክእረሙ ዝግቦም ጉዳያት ከም ዘለው ድማ ኣይታንዷለም ይሕብሩ ለምሳሌ ኦሮሚያ ውስጥ ያሉ አማሮች ወይም ትግሬዎች ንኣብነት ኣብ ክልል ኦሮሚያ ዝርከብ ኣምሓራይ ትግራዋይ ኮነ ካልኦት ብኸመይ መልክዑ ክውከሉ ይግባእ ዝብል ንቅድሚት መፍትሒ የድልዩ ብመዳይዚ ንኻልኦት ኣብነት ዝኸውን ስርዓት ፌደራሊዝም ምዝርጋሕ ይከኣል እዩ ስርዓት ፌደራሊዝም ኣብ ኢትዮጵያ ካብ ዝትግበር 13 ዓመት ኣቑጢሩ ታሪክ ንህንፀት ሓደ ማሕበረሰብ ኣዝዩ ኣገዳሲ ምዃኑ ሶምያ ተዓውዲ ይዛረቡ ታሪክ መበገሲ ጎንፂ ዘይኮነስ መበገሲ ዕርቅን ሰላምን ከምውን መበገሲ ምዕባለን ሓድነትን ክኸውን ከም ዘለዎ ድማ እቶም ሶምያ ይውስኹም ኢትዮጵያውያን ከም ዓወት ዓድዋ ዝበሉ ናይ ሓባር ታሪኾም ብምንጽብራቕን ብምጉላህን ዝሓሸ ጽባሕ ንክህሉ ክሰርሑን ታሪኾም ድማ ከም ብሓዱሽ ብሶምያ ታሪክ ኣጽፊፎም ክስንዱን ከም ዘለዎም ተገሊጹሎም ጌታቸው ዓለሙ ኣብዚ ጉዳይ ዝርዝር ኣለዎ ታሪክ ንህንጸት ሓደ ማሕበረሰብ ኣዝዩ ኣገዳሲ ምዃኑ ሶምያ ተዓውዲ ይዛረቡ በዚ ድማ መንነቱ ማሕበራዊ መስተጋብሩ ቁጠባውን ፖለቲካውን ዝሓለፈ ታሪኹ ዝዕዘበሉን ብዛዕባ ሎሚ ዝሕንጸሉን ናይ ቀጻሊ ትልሙን ሕልሙን እውን ዘቀነባብረሉን ምዃኑ ተመራማሪ ታሪክ ተፈራ ወርቁ ይዛረቡ አንድ የታሪክ ማዕዘን ወይም አምድ ሆኖ ሊጠቀስ የሚችለው አድዋ ሓደ ኩርናዕ ወይ ድማ ዓምዲ ታሪክ ኮይኑ ክጽራሕ ዝግብኦ ዓድዋ እዩ ኣብቲ ገድሊ ታሪክ ንሱ ናጽነት ሉዓላውነት ሓድነት ሰብ ዝተባለ ክቡር ፍጡር ክብ ዝበለሉ ኢትዮጵያውያንን ንኢትዮጵያ ዝፈትውን ኩሎም ብሓድነት ድምጾም ዘስምዕሉ ብሓባር ዝወፈርሉ ደወል ናጽነት ኣብ መላእ ዓለም ዝተሰምዓሉ ኣብ ጎቦታት ዓድዋ ኢትዮጵያ ብደረጃ ዓለም ክብ ንኽትብል ዝተገበረሉ እዚ ዓብዪ ብደረጃ ኢትዮጵያ ጥራይ ኣይኮነን ብደረጃ ኣፍሪካ ጥራይ እውን ኣይኮነን ኣብ መላእ ዓለም ክብ ክነብሎ እንኽእል ውሁድ ምኽንያት እዩ ሓደ ክገብረና ዝኽእል ሓድግን ውርስን ታሪኽና እውን እዩ ስለዚ ዓድዋ ከም ኢትዮጵያን ከም ህዝብን ሓደ ክገብረና ዝኽእል ልዑል ሃፍቲ ታሪኽና ውርስናን ሓድግናን እዩ ኢትዮጵያውያን ናይ ሓባር ጸላኢ ዝኾነ ድኽነት ከም ዘለዎምን ነዚ ድኽነት ንምጥፋእ ድማ ናይ ሓባር ራእይን ተረኽን ፈጢሮም ክሰርሑ ከም ዝግባእን ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ገሊጾም ኢኮኖሚ ችግር ሆኖ ያልጠበሰው ክልል ስለሌለ ቁጠባ ናብ ጸገም ዘየሳጥሖ ክልል ስለዘየለ ኣብ ቁጠባ ለውጥ ንምምጻእ ናይ ሓባር ራእይን ተረኽን ፈጢርና ልክዕ ከም ግድብ ህዳስ ዓይነት እንተንሰርሕ ምንም ዘጸግመልና ነገር የለን ኣብ ማሕበራዊ ድማ ልምዓት ወለዶ እዩ ኣብ ትምህርቲ ኢንቨስት ገበረ ዝኾነ ይኹን ሃገር ዝኾነ ይኹን ብሄርን ከባብን ኣብ ሓፂር እዋን ይልወጥ እዩ ትምህርቲ ነምህር ኣብ ልዕሊ ደቅና ሰናይ ነገራት ንዝራእ ኣብ በቢ ከባቢኦም ፈልስታትን ኣትክልትታትን ንኽትከሉ ንግበሮም ኣብ መሬት ዝነኽኡ ንክኾኑ ንግበሮም ንኩላህና ዘረዳድአና እኹል ዝኾነ ነገር ስለ ዘይብልና ናብ ፖለቲካ ክንከይድ ከለና ብሄራውነት እዩ ንምንታይ እንተኢልና ነጸላ ተረኽ ጸኒዑ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ክነብር ስለ ዘይኽእል ታሪክ ቁጥጥር ተዘይተገይሩሉ ንሕማቅን ጽቡቕን ነገራት ክውዕል ከም ዝኽእል ዝገልጹ ድማ ኣብ ዩኒቨርሲቲ አዲስ አበባ ተመራማሪ ታሪክ ዶክተር ደቻሳ አበበዮም ታሪክ በራሱ ብቻውን አንዳንዴ ማኔጅ ካልተደረገ ለመጥፎ ነገርም ሊውል ይችላል ታሪክ ባዕሉ በይኑ ቁጥጥር እንተዘይተገይሩሉ ንሕማቅ ነገር ክውዕል ይኽእል ንጽቡቕ ነገር እውን ክውዕል ይኽእል እዩ ታሪክ ኣብ ገለ እዋን ከም ሓዊ ጌርና እንቆጽረሉ ጊዜ እውን ኣሎ ሓዊ ቁጽጽር እንተገይርካሉ ኣዝዮም ብርክት ዝበሉ ጠቐምቲ ነገራት ክትሰርሕ ከም እትኽእል ኩሉ ታሪክ እውን ብፍላይ እንትንትርጉሞ እንትንጽሕፎን እንትንትርኾን ንምባል እዩ ነዚኣቶም ትርጉም እንትንህብ
كربحنا بزغل ملكعو نحبراوي تاريخن نحبراوي علمان كنربحلو نخلينا تاريخ لجيت مكنيات أيوة تاريخ نقونسي مخنات كم زي خونن قاداس نقونسي مخنات زخون أتصحفا تاريخ مخانون زغل صدما دياقون دانيال كبرتيوم لجيت مكنيات ميونو يتاريخ أتصافنا يتاريخ هالنجاجر انديتنا من نجرو تاريخ نقونسي مخنيت أي خونن نقونسي مخنيات زخون أتصحفا تاريخن أزرارفانيو كمينا نترخو نمنتاينا نترخو نمانينا نترخو بمنتاي منقدينا نترخو زيوم يوم مبقش قونسي سلزي ناي تاريخ الترارخان أتصحفان ويدما زوهابو ترقوا منبر تاريخ أي قوانزن تاريخ ما حقاويو أتصحفا تاريخ ناينا كنفتش زقبنا كمو أزرارفان أترقواقمان تاريخ ناون إينا كنفتش زلنا مصنعتاوي تاريخ نسميا تاريخ من قداف كم زقبا يقلص تاريخ ساينساو بزخونه ملكعو تتصنيعو زتعرقن نزلاق حابراونت زيطقمن كم زخون ون يزربليوم لذي عديس من فترة نجار عينورم يالوتن ما تناكر حدش نفترو نجار يبلنان اتوم زلو متنخار اتوم زلو ببقعات سميا اتناخيركا بزتخ على متن مصنعتاو تاريخ كبوليتيكاوي دليت مكل خالي قبا تاريخ مانم كم دلايو آتيو زي صحفون دلايو زقبرون زي كونس مصنعات تاريخ ساينساو مخانو أبا مرددا انت بزحنا تاريخ مصنع نخل اللوم سيستمات سلزلو أبي تيب أدما بركز ولو موران تاريخ اللو تاريخ أبنايت مالي قعزو ترايدو كم زي يبلن بزيد ما لومي كم يجيركا بحبار كتنبر كم زلكان ننايت بحبراو معبال خاون أنفاتي مخانون يزرب اليوم زخلو كم يجيركا بحبار تمعبل كم يجيركا بسلام تنبر نزبلو ربحاتات مسارت خون كم زلوهم زرسا يكونن جزاوي ممحدار كتما عدوى أبزي بجت عمت أبتا كتما بلعلي 500 مليون بر بجت بروجكتات لمعات كم زكايدو قليس اللهم ذرقح من قدن فترة عدل تراح اندمام قدام نتزوها مسرحة مقانوم مس ETV تانحي زقبرو مكتل كنتباتا كتما تزاريبهم بريو برهانة توساق اللهم دحري وعلى سلام بريتوريان ممسرات جيزياوي ممحدار كلل تقراين عب كتما تاكلل بروجكتات لمعات نمكياد قالوت منقستين مهابن سأتان دحننتن نمرقازن تعري أنها تخايدة يركب عب كتما عدوا بزعبا زكايدو زلو سرحة لمعات هادهبهم مس ETV تقرينيا سانيحيت زقابرو حلافي زفر قطابان مكتل كنتبان اتا كتما حدوش حادقو عبزي تتحيزولو بجت عمت بزرقح مسارة لمعاتن فترة عدل سراحن تخرج توهيبو كامز سراح قال يصوم الله حزز ختمة زي داقم مسمحواي تخرج زدليو ختمة إلك توسد سلازين إحنا حز كم ختمة زحزنا يوم عمامات بدن بيت يكون مكنا حصل زلوا صتاون كالتون تقمز فتحنا يتمحور السونا يكون منا يتمنسينا يسرح مفتقرن مسارتها تخرج غير كاتزي صرح له كل نجار سلازي فتح تزعبي تخرج مسارة المعاتن تسرح فترنا للنازول في تزعبي تخرج قورنا لزي تسرح مفتقرون مع التملاسي سراويت سدراسو أكل قدات زلوا ختم أيو تخرج كنا صرح لنا تحزنا هنا زيد ما مسارة المعاتون أكل نيتي إيكونومي حويت سلازخونه زعبي بلانا بزحت بروجكتات تتحيزم الله ختمة عالم بانكون قطع مزحة وفا ختمة يا تجنزو خمس إلنا سبيس لنقبر بعالم بانكي ذهبنا بجت على بقصر درجات جنزو سكاع زي أتوانجن نسو كلتي غيرنا صفحتنا كولستان سرحتي هكذا 9 مليون بجت أو كولستان كنا نتصف بقبلنا المسرح نفترة في 8 سنين زي زعبي تخرت أفت تملس سراويت أفسد راسو أفت أكل جد أحزت عندك أنستيو تخرت غيرنا زي خرجع استوسنا سرح فتر خاو قصيلون كالوت ممارسة عند الله شناون تمن سيون نفتنا يسرح مفتار خناتات نخن كيد وتسحده عبد صباغه كتمان زرقحه منقدن كتما عدوا ستحزو بروجكتات نمفصام للي 500 مليون بر بجت كم زتتحزون اتهم مكتل كنتيبا قليصوم تختما منقصاص تهليو خالي سوون ببدرجه تتقام سلازخون تني عالم بانكون مسارة المعات ينبر خالي سرح مفتار قلنا تزي كوينو بقتها بكالي كتوع على تخلص لزي كونه ولا كوا قدمي زوهاون قدات هالو اسفلت زي كونه جن او اسفلت سرحتون تخرتينا من قدم مخفاتون بس حزنا يوم نايز عمتنا نايز ختمه ثلاث ختمه ينقاقح
نفسرح يأتو حويتون بسرح بالكاخا حويت مر ردعت يكون حبر السبز حجزوا تزعبي وشتاوي تقورنا المعات نقصعصي مالتي سلازي حزنا بروجكتات اللي هو بدمر تي ناوشتاو المناون زلنا صنقنا تفتوتنا منغستي تناي مزاجاي تفتوت صنقنا خالف عدلاتون نسرحنا لمعت نقطة زبل سفيح بروجكتات يزنا لنا خبابي نايزي ختمة بجت بزح زولي تزحزنايو بوشتاو أتاوناي منغستي نبيت مزاجاجا خبابي 320 مليون زخون تلمحيزنا بناي منغستي خبابي 8 مليون كالتهم ناي نعلم بنك جنزب دميركا أكا 500 مليون تلمز حزة ختمة أيو أتقل القطرية خلها سلازي زويت سلام الحراق قصيلو بزح مسرح من نخل تعبر السوون أنقصايسنا صبوا عدل كألنا نقدر حجازينا إذا ختمها قبل ما حجزي الكيو منهم أيامات إن طرح بتجبر الإنامبر حجزتي نازل بزح دقة في سلزلنا نص حزنا ثم حبر السوون حزنا بسرية بتصادف حبر السوون مسرح كل العدل كله أبيات عيو أتا كتما منقستوي أقلقلوت أب مهاب كم زركبا استزاربو أتوم مكتل كنتيبا تقلقلتي زعقبلو منقستوي قلقالوت نمهاب كن زترف بزح أي جزاء مهلاو العلوم يوم أفتقل قالت خمسة القات بري كله تخفت له أوفيسون بزلنا ومبر بزلنا تربيزة سوك قلقل تعشم تجمير له قلنا زي قنا عقيو زبحال سلسي كنا بقى صالح نصرح له بزلنا ورايو إلى أزوا سرقن جميرنا عنا نهزونا المقلقال تنأسة مرار حقو فيلو حد إلان بخير سرعان بعلميان تي ببدرجو ونين وقتو لو كاس زي كنا تم مرار حقن تنأسة أبيرو حد أخيرات كل خليه أوف كورس جنا عرينا سلزي يبلنا أنا أسجن كوفيلو بيرز قلقل مع مرارحة كله زخلقن سرح تسرح له كما يقلقل حد أنت مزن بتحبر السوي زعقنا نحنا يكونن قلنا حنا مرقسجن أنا أسهزنا كنا قالات عيبلنا سدرس وقات كابك أولنا جميرة مع تقول حز مت تقلقلاي استلم ده يكونن استفلالي محراون كنا ما يمسقهم زلوا حبكونا استهسئيو لازم عزمت أن تحزا ديسبلين سنة مقار دلونت كلونا خمس اللوجن بسلطنا تقرأ حد أبيات عيو ببخستيت وهي وإمالتي أو تدخل تكبر لازم أفتفات ما جن بتزول كوها كل معارض يخون نفتشنا النار أنا تهزبنا زهنا ون مليسنا نبيت عند أوردنا تاي لو قلت لنا مسؤول دعونا تزي كنا بها أوفرنايز فتح أجمعون ويوز سلزي كنا تزلوا شجرنا صفي سلزغونه بقد مثنا أنا ينخدي يو زي خبلا كازغل مانتي ኢትዮጵያን سعود عربን ኣብ ዓውዲ ነዳድን ኢነርጂን بحبار ንምስራሕ ተስማዕሚዐን ኣብቲ ሰነድ ስምምዕነት ሚኒስትር ገንዘብ ኣይተ ኣሕመድ ሺዴን ሚኒስትር ኢነርጂ سعود عرب عبد العزيز بن سلمان آل سعودን ክታሞም ኣንቢሮምሎም ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ቀረብ ነዳዲ ንምስፋሕ ናይ ነዊሕ እዋን ማዕቀፍ ስምምዕነት ምትሕባር ከም ዝተገብረ ተገሊጹ بعود إنرجي إلكتريك إنوفيشن دحنة سايبرن تن هجرات بمتحبار نمسرح كم استسمع معون تحبير اللهم أبا إثيوبيا فلما يزخون بروجكت تكنو بارك تكستايل إثيو كوريا تمرقهم أبتي سنسرعات مرقة ونفس مسرح كوربوريشن لمعات بارك تات إندستري أكليلو تادسن أمباسادر دبوب كوريا بإثيوبيا كانغ سيكيوهين ترقيبهم أيتا أكليلو تادس إثيوبيا دبوب كوريان بدا من عصنتن استزامده بزوح عمل زوطرة صنوع ركب زلون حاجرات ينكبلو تزاريبهم التركب ببروجكتات لمعات متنخارو نقص على ركب تاوت كم سخون دمام حبيرهم أب حبراوي عدلات إنفستمنت سبهافت روسيان إثيوبيان مسرز جبرزته أب مسكو تخيدم أبتي مدرخ أفريت إندستريات أب هنزات قطبا كلو زخل العول قدام بزبلت نمتنخار أب زفر مانفاكتشرينج إنفست مس زجبرو سبهافت وصعي فلتاتن لمدن كركب مقاليو تملخيتو زلهم مسحاب إنفستمنت وصعي حبراوي إنفستمنت ببزح متاون كتصال نزلو وسراح مسرحن على مقانو أبا منستر إندستري مراحي قلقالوت بقعتن فقادن كاساي واسي تزاريبهم
ርክብ ዲፕሎማሲ ኢትዮጵያን ሩስያን ኣብ ትምህርቲ ሳይንስን ቴክኖሎጂን ነዊሕ እዋን ዘውፀረ ምዃኑ ዝገለጹ ቶም ሓላፊ ኣብ ንግድን ኢንቨስትመንትን ዝተጀመረ ርክብ ክቕጽል ይግባእ እውን ኢሎም